अंदरे अंदरस योन गंड नस तमने कथा कन नेरम तार यंद्रे तुलसी बठा काड़ नोनस आज योर चोनस मोर फतमस पोरमुत छन मे कीन करे मोल मिन जनत गारन सेठा कोशिश मगर मे पोरमस न कीन आन यश मे पानस पता मे को सुरुप लुक मे क्या लुक गोबर म्याना दमा पीर हनु रहबर सोद गट अंदर सिर तसरी बाब यसने पीर सन जान गई वार वत क्या कन न्यासा रहबत करुन छु जरूरी येल मे थरिस दितुन नारा दरित पत क्या गयस बह तुलमुल वोन मे पन्नस खानदारस अम दोप बह निमस डॉक्टर साहबस निश मे दोपस मे कर अत यह डॉक्टर साहब कहें म्याद तुल डॉक्टर साहबस निश मे म्यादस कहें मे कर अत यह डॉक्टर साहब कहें दोपन तेल मे रहबर सन जरूरत दोपन कोत क्या मे दोपस मे तुलमुल वात अम दोप ऐ क्या वोनक तेल मतलब अम ब्रो यह मतलब पन्नस हिसाबस मह प्रेम यल गोमुत अमिस यह वत ओत सुबह तुलमुल तो अत बरी हाल इथे कन वारिया सयल अम वोन सलामा बंदिखा कर्स दोपन जरीफा बेहाल मे सत वारिया कथ कर तुलमुल किस यह मुसबिन कूर साहिब जादी तसन मसूद साहब सू मे रहबर मसूद साहब मे सत वारिया कथ कर गंटा गो वो दोपन वोथ मे सत नीनस बे पन्नस मतलब यह खलवत जाय पन्नस इबादत गहस वोन मेमिस योर वन यह मे ओरे वनान अमिस पन पे आमुत खुदा नेक कोर्मुत वित आमुत पैगाम अस कर गंटस खंडस अत कत द्राय तो वोन मेनिस खानदारस दोपस बोजान सना वल्ला साहबा दोपनस क्या दोपनस छान दिवान पन्नस सराटस 4 चहन तोरहन तिथे कन जरीफस इत पे कुन चीज जरूरत लिहाजा कर अत बारस मज वन चोन मा कह एतराज अमिश ते रेत पोश मे निश वात यह वोतस दोपनस ना मोन एतराज कह अलबत् अख चीज़ अर्ज गुजारिश अर्ज खुशन हवासातन मज गोस रोजन तो अयालस नजरा गुजरान बचन दोपस नीर पुशराज खुदा सदस रसूलस सल्लल्लाहु अलैहि वसल्लम बे पुशरा दस गिर जहानस महबूब आलमस वसालस दरम अच्छे क्या मीर मोरिल ते तुलमुले तो बे गयस मे नजर अमिस परवाह कहें पत बह गसान पन्नस मुर्शिदस निश मे खानदार तक सत गसान पत पकान गो मज कह टाइमा बस यार बल बसान आब नेटिस नलकन तस आब अस गर आब हथ बसान नयद खै हायर सेकेंडरी सोद यूसुफ साहबन सोद पीर यूसुफ साहबन सोद तुम ते पीर बसान तो बह दरियावस पे पेशन टाइम नजदीक आब नोट वोर मे यह तो यह मे आब नोट कलस पे बह खसस मगर बस पन्ने काम सत यह बस और खसान बस अड़वुत मे गो मतलब बदल हिसाब बदल केट बह गयस ये नेक गट आब नोट कलस पे तो अमे सात आ मे कलाम सह मे गोडनुक कलाम पान सोरान आम या वोन ये लल वोन ये थोथम नार या वोन मोन छम्बडल वोन यह संसार नापायदार गस तौर कि सुल सारुन ये लल वोन ये थोथम नार यह मे गोडनुक कलाम खर वस बह गर यह मे बासन बह खोर पत्थर त्रावान क्या तो रब सुन अनायत क्या हिसाब मे रब सुंद शुक्र तो सनतस महबूब बारहकस कुन मे वोल वार वार आब नोट कल पे बुन अमे नेह गट मजी तमन दोन गर वंश थो मे गर वंशस पे अत बचन अमिस शोखे बेग मल हम लक बेग अति मे दित अत बेगस थप अत क्या पेंसिल तुम तक कागज मत लजस बह तम गोल लेखन
گول گول کوٚر مےٚ یہِ کلام فِٹ صُبحس ؤژھٕس بہٕ وٲتۍ أسۍ اوٚت یہِ ہسا یہِ اَتہِ چھَس بہٕ پنٛنِس مۄرشیٖدس مُسار بۄن کُن ترٲیِتھ وَنان دِوان چھَس نَمَن زنٛگن مَٹھِ ہٮ۪کان یہِ تہٕ چھَس وَنان اَتھس منٛز اَتھ رٔٹِو مےٚ زایہِ مےٚ حظ گوٚو راتھ تِتھ کٔنۍ یہِ چھُ أچھ بنٛد کٔرِتھ یہِ چھُ بوزان أسۍ راتھس گٔیَس بہٕ یِتھ کٔنۍ نِہہ گَٹہِ منٛز گٔیَس یِتھ کٔنۍ تہٕ پتہٕ حظ آو مےٚ یِتھ کٔنۍ یہِ کلام تہٕ یہِ ہسا یہِ چھُ بوزان اوٚڑ گٲنٛٹا گوٚو أمۍ کوٚر بہٕ قہر کرٛیکھ دوٚپُن بتہٕ لیجہِ یہِ گرٛٮ۪کھ ییٖنس مۄکتٕے یہِ پھلہِ پھلہِ چھٔکران یِیَم ژھانٛڈن وٲلۍ ژھانٛڈان پانے تَلان کَتہِ چھُ نتہٕ گوٚو ژےٚ چھِیا کیٚنٛہہ اعتراض ییٚلے مےٚ ووٚن مےٚ گٔے دٕنن سٲرسٕے پانس تہٕ بہٕ لرزییَس أمۍ سٕنٛدِ أمۍ کرٛیکہِ سۭتۍ پنٛنِس مۄرشِدٕ سٕنٛدِ سۭتۍ تہٕ مےٚ ووٚن أمِس یورٕ دوٚپمس نہ حظ مےٚ نہ حظ چھُنہٕ اعتراض کِہیٖنۍ ییٚلہِ ژٕ وَنان چھَکھ مےٚ نہ حظ چھُنہٕ اعتراض کیٚنٛہہ تہٕ مگر اکھ چیٖز حظ چھُم گُزٲرِش یی عرض بہٕ حظ گٔژھٕس روزٕنۍ ہوشن حواساتن منٛز یہِ سٔترِ اوراد گوٚژھُم نٲلۍ روزُن دوٚپُن نیر پُشراو خۄدایس تہٕ خۄداے سٕنٛدِس رسوٗلس صلی اللہ علیہ وسلم ژےٚ چھی نہ کانٛہہ پرواے آسا پتہٕ ٲسٕس بہٕ یہِ لیکھان ییٚمہِ ساتہٕ مےٚ یِوان اوس مطلب یِوان چھُ تمہِ ساتہٕ چھَس بہٕ لیکھان پتہٕ ٲس مےٚ سُہ بٔچی لیکھان بہٕ چھَس یِمن پننہِ بولہِ منٛز لیکھان پتہٕ ٲس سُہ بٔچی لیکھان تہٕ ٲس دپان پٕلسہٕ ما لیکھ تہٕ سُہ ٲس لیکھان پتہٕ لیوٚکھ تٔمۍ تہٕ پتہٕ گوٚو واریاہ ضایہِ تہِ گوٚو واریاہ یہِ تہِ گوٚو واریاہ أڑہن آیہِ لیکھنہٕ أڑہن گٔے ضایہِ پتہٕ کُلوُن نژُن زالہِ قتل موت سُہ یُس رۄبن تی تہٕ نی سُہ رۄبن سۄ ٲس خۄداین نیکٕے کٔرمٕژ نِیَن تہٕ چھِ تٔمۍ سٕنٛدٮ۪ن بچن تہٕ بہٕ چھَس کران یِمنٕے پرؤرِش خۄداے کٔرنکھ رُت چار رُت ساے کۄلکٮ۪ن گۄلن سان شرمہِ رٲچھ کٔرنکھ پار تھٲینکھ تہٕ پتہٕ چھَسے بہٕ لیکھان تَنہٕ پٮ۪ٹھ لٔجِم زیٖر لولہٕ سازس یا مہراز وِسے سُہ چھُم مہرٕمۍ رازس دِژنم بیاض وِسے سٮ۪ٹھاہ اِشتِراب چوٗنٕے گٔژھِن پوٗرٕ یہِ خاب میونٕے پرٛٮ۪زلوُن نُندٕ بونٕے چھُمے اَہ جِناب وِسے صلی اللہ علیہ وسلم لٔجِم زیٖر لولہٕ سازس یا مہراز وِسے لوٚگُم کھش ینہٕ زربن کوٚرُم سٲل شٮ۪ن طرفن اَمن لولہٕ کٮ۪ن ورکن چھُم نہٕ شُمار وِسے لوٚگُم کھش ینہٕ زربن کوٚرُم سٲل شٮ۪ن طرفن اَمن لولہٕ کٮ۪ن ورکن چھُم نہٕ شُمار وِسے لٔجِم زیٖر لولہٕ سازس یا مہراز وِسے وطنٕے وۄتھرس گُل مجنوٗن یِم بِلکُل نجدس واتنس سُل نِہہ گَٹہِ شُمار وِسے لٔجِم زیٖر لولہٕ سازس یا مہراز وِسے اَمن لولہٕ چٮ۪ن وطنٕے کھۄژُن کَتھ لُکہٕ کتھنٕے اَمن لولہٕ چٮ۪ن وطنٕے کھۄژُن کَتھ لُکہٕ کتھنٕے عاشق نالہٕ ژھٹنٕے تِمے احباز وِسے لٔجِم زیٖر لولہٕ سازس یا مہراز وِسے سُہ چھُم مہرٕمۍ رازس دِژنم بیاض وِسے کرٛیٚشے وٕنۍ ماتھ تھٲونس مٲرِفت چاونٲونس للہِ منٛز للنٲونس سۄ چھُم فیاض وِسے لٔجِم زیٖر لولہٕ سازس یا مہراز سُہ چھُم مہرٕمۍ رازس دِژنم بیاض پُشوٲرۍ ظریٖف جانس حژر لد کم زبانس کٔرِتھ تھپ دامانس کوٚرُم پرواز وِسے لٔجِم زیٖر لولہٕ سازس یا مہراز وِسے سُہ چھُم مہرٕمۍ رازس دِژنم بیاض